السلام عليڪم ماما منشي. وعليڪم السلام وعليڪم السلام اڙي بابا خير ته آهي ائين ڪاهي پيا آهيو اسان جي اوطاق ۾. گهڙا کي چوان اسان جو ڳالهه ٻڌ. هي ڪانڊيرو اسان کي هٿ به ڏئي پيو پير به ڏئي پيو پر اسان کي منهن نه پيو ڏئي. ماما منشي اڄ اسان جو تو ۾ هڪڙو ڪم ڦاٿو آ. اسان جو فيصلو مانجو ۽ ڪانڊيري جو فيصلو تون ڀوتار ڪمال خان کان ڪرائي ڏيندين. او اهو ڳالهه ٻڌ اسان جو توکي پارت هجي. ڀلو بلوچ منشي به ڀلا فيصلا ڪي ڪر. بابا ڀوتار ڪمال خان ته صفا بک لڳو پيو آ. بابا ڪمال خان وٽ فيصلي جي ڪا تاريخ ئي خالي ناهي. هو فيصلن جو مهينو پورو بک لڳو پيو آ ۽ مٿان وري اليڪشن آهي جي چئو ته مهيني کن کان پوء توهان جو فيصلو اسيمبلي ۾ ڪرايون. اڙي گنو کي ڇي منشي هڪڙو مهينو پورو اهو به فيصلو اسيمبلي ۾ جيسين تاڙي هڪڙو مهينو گذرندو ته پوء منهنجي گڏهه وانگر ڪانڊيري کي به اٽيڪ ٿي پوندو ڪانڊيرو به مري ويندو. جيڪڏهن توهان کي منهنجي مٿان يقين آ ۽ ٿوري دير لئه جي مون کي ڪمال خان سمجهو ٿا ته پوء توهان ٻنهي جو فيصلو مان ڪندس. ڏي منشي چريو آ ڇا؟ ڀوتار ڪمال خان ناهي ته ڇا مسئلو آ؟ تون به ته ڀوتارن جو اوڀر کائي کائي اڌ ڀوتار ٿي ويو آ. الله توکي حياتي ڏي، اسان جو تنهنجي مٿو پورو اعتماد آ. مان جو ۽ ڪانڊير جو فيصلو ڪر، نه ته خدا ٿو ڄاڻي وڏو جهيڙو ٿيندو. ها منشي، تون فيصلو ڪر، مون کي تنهنجو فيصلو قبول آ. منهنجي جان ڇڏيا ولو برو چئبو، نه ته مان کي وڻ سان ٻڌندو، وڻ سان. جيڪڏهن توهان کي منهنجي مٿان يقين آ ۽ ٿوري دير لئه مون کي اگر ڪمال خان سمجهو ٿا ته پوء توهان ٻنهي جو فيصلو مان ڪندس. اڙي منشي گنو کي ڇي، ڪمال خان ناهي ته تون به ته اسان جي لاء معتبر آ نه. تون ولو جو جيڪو آ مامو آ مامو. اسان جو تنهنجي مٿو پورو اعتماد آ ته انشاء الله تون ڀلو فيصلو ڪندين. بابا مان توهان جو فيصلو ٻاهر ڪندس مان توهان کي ٽائيم ڏيندس توهان جو فيصلو هت ڪونه ٿيندو. گهڙا کي چوان ماما منشي ڳالهه سڌو تون جو فيصلو اسان کي هتي به منظور آ هتي به منظور آ جاٿي ڪاٿي منظور آ. ها منشي تون فيصلو ڪر مان کي تنهنجو هر فيصلو قبول آ ولو ٻرو چمو منهنجي جان ڇڏيا. او بس ڪر ڪانڊيرا وڌيڪ ڪوڙ نه هڻ توهان جهڙي ڪوڙن جي وجهه کان ته ملڪ ۾ زلزلا اچن ٿا ماڻهو مرن ٿا هل ته هاڻي گڏا جيئن ته توکي ٻڌان ٿو تون ڀڄي ويندين مان کان. منشي اي مان هٿ ٿو وڌائين مان مڃان ٿو ته مان وياج خور ضرور آهيان پر زندگي ۾ مان اڄ سچ ٿو ڳالهايان ته ولو بلوچ جو گڏهه بيمار ٿي پيو مري ويو مان پنهنجي پيء وانگر خدمت ڪئي مانس ابي وانگر پوء به نه پتو نه پتو نه پتو. ٺيڪ آهي سڀاڻي توهان جو فيصلو ٿيندو اوطاق کان ٻاهر ٿيندو اوطاق جي اندر ڪونه ٿيندو، جي اوطاق جي اندر ٿيندو ته پوء جوتا مان پاڻ کائيندس. هل منشي، ڪهڙو ڳالهه ڪيو ٿي عجيب و غريب، توکي جو جوتا لڳن ته پوء اسان جو فيصلو ڪير ڪندو؟ بابا منشي، مان مڃان ٿو ته مان وياج خور، مان بيمان ماڻهو ضرور آهيان، پر مان اڄ سچ ٿو ڳالهايان ته ولو ٻروچ جو ڪڏهن بيمار ٿي پيو. وڏا علاج ڪرايامانس، جيڏي مان گڏهه جون خدمتيون ڪيون نه، ايڏيون خدمتيون مان پنهنجي پيء جون ڪيان ها نه ته هن ٽيم مان جنت ۾ ويٺو هجان، جنت ۾ ويٺو هجان. ٺيڪ آهي، پوء توهان ٻنهي جو فيصلو مان پاڻ ڪندس، ڇو جو مان منشي آهيان، لکيو پڙهيو، بي اي پاس، ڪو جاهل آڱوٺي ڇاپ ناهيان. ابي کي چوان. سڀاڻي؟ ته پوء ٺيڪ آ ماما منشي، سڀاڻي انشاء الله اسان تنهنجو انتظار ڪنداسين، باقي ڳالهه ٻڌ، اسان پنهنجي گڏهه جي انت تي ڪانڊيري کي وڃي ٻڌون ٿا، جيئن هني اسان جي گڏهه کي گروي ڪيو نه، اڄوڪي رات اسان وٽ گروي آ، ڇو ته اسان کي خبر آ ته سڀاڻي اسان کي منهن نه ڏيندو، ڀڄي ويندو. ٺيڪ آ اسان سڀاڻي تو ڏي اينداسين، هل ڪانڊيرا اڳيو ٿي.